بہت سے سلامات جناب ساڈے قابل احترام ساڈے گڑھ موٹی شان پہچان کسے تارک برتاد نہیں ساڈے اج دے مہمان خصوصی جناب جام غلام مصطفی ستار صاحب جناب غلام مصطفی صاحب غریباں دی تھاں تے بوڑ دی چھاں بس اکو انتہا جناب غلام مصطفی ستار صاحب ویلکم ویلکم جی آئے جناب جام غلام مصطفی ستار صاحب ویلکم کرتے جناب راشد جٹ صاحب اور ڈھول دی تھاں تے گلے پھلاں دی مالا پایا اس وقت ویلکم کرتے ساڈے جناب سپر لیگ دے شہزادا ساڈے گڑھ موٹ دا شہزادا جناب راشد جٹ اپنے موجود مہمان جناب جام غلام مصطفی ستار صاحب نو ویلکم کر دیا ویلکم ویلکم جی ہاں جناب جام غلام مصطفی ستار صاحب ساڈے گڑھ موٹ دی رونق ساڈے گڑھ موٹ دی رونق جناب غریباں دی تھاں تے بوڑ دی چھاں بس اکو ہی نا جناب جام غلام مصطفی ستار صاحب نال آئی سنگت نو ویلکم کہندے جناب بڑی مہربانیاں جناب جام غلام مصطفی ستار صاحب اس وقت ڈول دی ساتھ دے پنجابی جمبر ساڈا ساقی جمبر ویلکم کردے ساڈے موزل مہمان نو جناب راشد جٹ صاحب جام غلام مصطفی ستار صاحب بابو جٹ کبڈی کلب کا شہزادہ اگے بل ودیا ہوا ایک کنی دے اتنے منڈا اس ویلے ویکھا گے محمد صدام کھڑا ہے ہاں جی دوسری کنی دے اتنے کابو کھڑا ویکھا گے صدام پٹھی پائی آ کہ دو فل کی کرا دے رب نے ملا تا ہن اپا کدی نہیں وچھڑا گے ویکھا گے نہیں میرے سگنل کھول نے اشرف بھائی میرے کھول نے ڈیوائس تے نا کھول لا لو ڈیوائس میرا کوڈی دے بنا دا پتہ لگدا کاکا جی جانا دا بالکل ٹک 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 تے پوائنٹ جاپی دا تاڑی مار دو یار سداب یاد واسطے تاڑی مار دو جناب بھائی سنی بڑا وڈا انک جوڑا اپنی ٹیم لئی وکاس بل دے چڈ ہوشگن اگے بڑے ودیا ویکھا گے ہن ہلکا جا ٹچ خان ای خان جناب ساڈے اج دے مہمان خصوصی کسے تار دے محتاج نہیں گڑا موڑ دی شان پہچان اسی تے کہاں گے غریباں دی تھاں تے بوڑ دی چھاں بس اکو ہی نا جناب جام غلام مصطفی ستار صاحب اس وقت ساری سٹیج دی زینت بڑے بھرپور انہاں دا تاون انہاں دی محبت پیار راشد جٹ صاحب دا بہت بڑا لگاؤ ہے اج ساڈے کبڈی میدان دی زینت بڑے جناب جام غلام مصطفی ستار صاحب نوں ویلکم کہنے جی آئے نو سچے نامن تے اکھا ٹھرن ویلکم جناب جام غلام مصطفی ستار صاحب ہائے پوائنٹ ہو گیا ناصر قصائی دا جی شہزادیا جی کبڈی پاؤن واسطے منڈا ہندواں جا شریر ہے اگے بل ود گیا اگے ویکھا گے یاسر جٹ وی خراب کر گیا منڈا بالکل اس ویلے کیتا ہویا کٹھا بالکل بھجن دا کوئی موقع نہیں دتا جا رہا سونی پکڑ بنائی ہوئی ہے اس ویلے پیڑے منا دے اندر سونا مقابلہ سونی سیکنڈ سپر کبڈی لیگ چل رہی ہوئی آف کڑا بورڈ دی دھرتی دے اتنے سارے جنے بھی سجن سارے ویر پتر ملی اس ویلے ہائے کیا بات ہے جی کہہ کروا جا اس ویلے جفا کرتا ہوا جفا کرتا ہوا کڑی ٹک ٹک کرتی ہوئی بہت ڈراتا ہوئے سب کا اشارہ کہ پوائنٹ چپا چپا سا ہونکی منڈیا نے ڈول مدا کے کھڑکی کہنا میں پوائنٹ لے کے جا دینا پوا لے جا میرے کو لڑکے پوائنٹ لے کے جا دینا پوا لے جا میرے کو لڑکے بالکل زور لگتا ہے پھر مدا دے اندر ہائے لگا ہے جوڑ ہاتھ مالک دی ڈور فوجی اصغر صاحب دا سونے سٹائل دا اشارہ کے پوائنٹ سٹاپ کر دا پوائنٹ ہو گیا بالکل درویش کبڈی کلب دا جی نا جی اگلی کبڈی کون لی دا جوان بابر پٹھان کیا بات ہے بھائی بابر پٹھان نے نمبر لیا درویش کبڈی کلب ساڈے اج دے اس میچ دے ریفری سپر لیگ دے ریفری جناب فوجی محمد اصغر صاحب آف فیصلہ آباد انہاں نال واحد رتھاوا صاحب آف توبہ ٹیکسن
انٹرنیشنل ریفری اس ٹائم جفا لگے آیا بہت بڑی کاوش یقیناً کڑی ٹک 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 کر دی دیکھنا ہوگا اور فوجی رنداوا فوجی جناب بابو جٹ کبڈی کلب کا شہزادہ کمل وندہ بالکل پوریا چسا رہے ہوئے جی لو جی اج دی ٹیم دا کیپٹن بابو چٹ نو ویلکم کرنے بابو چٹ آف دو کوٹا ان دی ٹیم ہے سر میں جی بابر پٹھان لگیا دیکھنا ہوگا اور اس طرح پٹھان پٹھان دا نمبر ہویا اپنے والد تے کبڈی پاڑ واسطے ممبئی سے کر کے رب نو یاد ہلکے ہلکے پابتا دہا چہرے تے مسکرانا تا رہیا بالکل ناصر قصائی اگے بل ود گیا ہاں جی ناصر قصائی سارے دا پائی ہائے دیکھا کے مڈا لگا ہے اس ویلے آئے ہائے ہائے ہر رینجر کچا پا ہمڈے نے بالکل ناصر قصائی تے اس ویلے درویش کبڈی کلب دا شہزادہ بالکل ٹاڑ والی گل کی تو یہ کیتا ہویا کتا پوائنٹ ہو گیا ایک وری یاپی دا پانڈ ہوگا درویش کبڈی کلب دا جی جی ہاں جی اسی ویلکم کرنے ہیں انٹرنیشنل کبڈی کمنٹیٹر ابرار ہیرا صاحب جی ویلکم اگلی گل کر کے انٹرنیشنل کبڈی کمنٹیٹر ابرار ہیرا صاحب جی ہاں جی جناب اسی ویلکم کرتے ہیں جناب خالد امین بٹی صاحب طارق ڈاکٹر طارق سلیم صاحب دے ویڑے اور انہاں دے محمد ریاض بٹی ال معروف راجا بٹی صاحب ویلکم جی ویلکم خالد امین صاحب اور محمد ریاض بٹی ال معروف راجا بٹی صاحب جی جی بہت مہربانی شکریہ فہد سفاری ویر اور مغل برادران تواڈے پیار دا وی بہت شکریہ سارے آئے ہوئے جنہیں بھی سارے کبڈی کے شائقین نے انہوں ویلکم خوش آمدید پہلے بھی پچی باری بندے نے آخیا نال والے ویر نے پھر ایک باری خوش آمدید جی آئے نو ست بسم اللہ آج کا بڑا ہی خوبصورت کبڈی میچ لیکن میچ تو ہٹ کے جڑے اج میرے چیف گیسٹ آ رہے ہیں یہ دنیا میں نہیں بلکہ ورلڈ کے چیمپئن آ رہے ہیں وشو گیم کے جڑا ساڈا ویر راشد جٹ چودھری فتح جٹ کا پتر کڑے مور کی دھرتی جڑا وشو گیم کا انٹرنیشنل پلیئر ہے اج اودے استاد اودے کوچ اودے سینئر گراؤنڈ جی تشریف لے کے آ رہے ہیں جڑے کچھ ہی دیر بعد میرے اس سٹیج دی زینت بنن گے سیف گیم دے تین واری گولڈ میڈلسٹ بھی رہے نے ساڈے ویر جڑے کچھ ہی دیر بعد میرے پنڈال دی رونق بڑھن گے اور آج دا یہ میچ دونوں ٹیموں درمیان بابو جٹ کبڈی کلب با مقابلہ درویش کبڈی کلب جی وکاس بیلا صاحب کیا بات ہے ویل ڈن درویش کبڈی کلب دا اتھرا ریڈر اور آج دا بڑا ہی پیارا میچ میں نسیم صاحب دا بھی شکریہ ادا کراں گا بڑی مہربانی رانا اکرام الحق صاحب صدر کبڈی ایسوسی ایشن مسٹر خانیوان انہوں کی طرف اچھا ایونٹ کراتے بہت بہت مبارک محمد راشد مینہان جٹ نو سپیشل فون آیا جناب اج فون آ رہے ہیں بیلجیم تو جڑے سپیشل مبارک دے رہے ہیں اس لیگ دی درویش کبڈی کلب کے پوائنٹ نے 14 جبکہ بابو کبڈی کلب کے پوائنٹ نے 8 اور 14 کا مقابلہ کبڈی جان پنجابیاں 21 نمبرہ دے میچ ہونا ہے جی جیڑی ٹیم پہلے 21 کر لئی او میچ ٹیم ون کرے گی 21 نمبر دا میچ ہوئے گا اور کل جڑیاں آ رہیاں نے وڈیاں گڈیاں لالا بیگ اللہ کمبو شیر پنجاب شرام سجد پٹو ملک راشد لالا سیف اللہ جانی گیل تنویر والا کل انشاءاللہ بڑے پلیئر آن کے اس گراؤنڈ دے وچ
درویش کبڈی کلب 16 بابو کبڈی کلب 8 پوائنٹ تے اس وقت بابر پٹھان کیا بات ہے جی بابر پٹھان دی زبردست تاڑی جتنی واری بھی کیا ریڈ تے اپنے ٹیم واسطے نمبر کٹے کے دیکھو ادھر اگلا کھلاڑی ڈیڑھ پوندے اگے چار چاپی سانا ورگے جوان دیوارے چین بڑی ڈک پان لئی موجود دیکھ رہا ہے گا ہو لے کنی تو آ کے منڈے نے کی دیکھا کیا بات ہے کیا بات ہے بلے بلے بھائی بلے بلے شیر جوان دی کیا بات ہے کیا کینچی ماری ہے دیکھنے کا جوان دی اور چھوٹی سا اشارہ کے پوائنٹ درویش کبڈی بابو کبڈی کلب کا کیا بات ہے کیا بات ہے بڑی کاوش جناب ساڈے اس واسطے جی جنہیں بڑے جناب جناب غلام مصطفیٰ ستار صاحب انہوں نے بڑی محبت مہربانیاں کیس اسپیشلی تشریف لائے سارے درمیان موجود اچھی انہوں ویلکم کہہ رہے ہیں بڑی مہربانیاں اس کو ساری اسٹیج جنہیں بڑے محبت مسکراہٹا بچے تھے سارے درمیان موجود جناب جام غلام مصطفیٰ ستار صاحب اور انہوں نے آئی ساری سنگت کو ویلکم کہتے ہیں اور لاجی ساڈے اج دے سسافے ویر ساڈے گلے مار دی پہچان بزنس آئیکن کسے تعارف دے محتاج نہیں اپنی پہچان آج ہر دل عزیز انسان کسے تعارف دے محتاج نہیں جناب چودھری عبدالقادر چندر صاحب ویلکم کہنے جی آئے نو جناب چودھری عبدالقادر چندر صاحب ساڈے گلے مار دی شان گلے مار دی پہچان بزنس آئیکن کسے تعارف دے محتاج نہیں اسی سارے اچھی کہاں گے جناب غریباں دی تھاں ہور دی چھاں بس کتنا ہی نہ چودھری عبدالقادر چندر صاحب ویلکم کیے ہو اس ٹائم ساڈی پوری ٹیم نو ویلکم کر دے جی بھائی جان گڑا موڑ عبدالخالق بھٹی صاحب اور نال نسیم شہزاد صاحب اور راشد چٹ صاحب اپنے مہمانوں نو ویلکم کر دے ٹول دی تھاں تے گلے گل پھلا دی مالا پا کے ویلکم کر دے ہر دل عزیز انسان جناب چودھری عبدالقادر چندر صاحب بزنس آئیکن گڑا موڑ اور دل دی عطا کریے تو ویلکم کہنے رہے جی آئے نو ویلکم ویلکم جی آئے نو جناب چودھری عبدالقادر چندر صاحب بہت مہربانی جناب چودھری عبدالقادر چندر صاحب اس وقت ڈھول دی تھاپ تے کالج پھلا دی پالا پے ویلکم کر دے ساڈے پنجابی ثقافت دا ثبوت دے اس وقت ساڈی کبڈی دی شان ساڈے گراؤنڈ دی شان ساڈے گڑا موڑ دی پہچان بزنس آئیکن بہت بڑا انسان کسے تارے دا محتاج نہیں جناب چودھری عبدالقادر چندر صاحب نعرہ سنگت نو ویلکم کہنے ہیں جی ہاں جناب ویلکم ویلکم جناب چودھری عبدالقادر چندر صاحب بڑی مہربانی بہت بہت شکریہ چودھری عبدالقادر چندر صاحب کبڈی پروموٹر کبڈی لور میرے اسٹیج پہ تشریف لا چکے ہیں ویلکم خوش آمدید اور جام غلام مصطفیٰ ستار صاحب کیا بات ہے بڑی مہربانی جام غلام مصطفیٰ صاحب انہوں نے بھی شکریہ بڑی مہربانی جی جی کبڈی پائے گا بابو کبڈی کلب کا ریڈر بڑا ہی خوبصورت لو جی سلنٹی کیا بات ہے ویلڈر کہتے جی بڑا تگڑا جب ہی ہے جنہیں 2018 میں سٹار دے بچ سات کا بعد 195 چک دے بڑے تگڑے جفے لائے رہے لیکن فوجی اسکر صاحب کا لٹیا مارل انداز کے پوائنٹ ریڈر دا بابر خان پٹھان آیا پٹھانا سر جی ایک سیٹ پہ نسوار ایک سیٹ پہ جتنا بڑا نسوار میں نہ موٹر میں نہ کار میں آیا پٹھانا تیرے صدقے کہنا نہیں سونیا نہیں لو جی میچ ویل کیتا ہے درویش کبڈی کلب 21 پوائنٹ بابو کبڈی کلب دے 12 پوائنٹ 21 اور 12 جی بول صاحب لو اس وقت ساری اسٹیج دی جنہیں بڑی بہت بڑے ستارے کسی تارے دے محتاج نہیں جنہیں بڑی کاجنہ دے بڑی کاکشاں ساری اس گراؤنڈ نو چار چند لائے جناب نسیم شہزاد صاحب انہوں نے والد محترم جناب ملک محمد عظیم صاحب اور ساری مہمان خصوصی جناب چودھری عبدالقادر چندر صاحب جو کسی تارے دے محتاج نہیں بزنس آئیکن ساری گڑے مور دی شان اس وقت ساری شان بتا دے گراؤنڈ دی زینت بڑے اور ساری جناب جام غلام مصطفیٰ ستار صاحب وہ بھی ساری اسٹیج دی زینت بنے محبت مسکراہٹ بکھیرتے سارے درمیان موجود بڑی مہربانی ہے جناب جام غلام مصطفیٰ ستار صاحب جناب چودھری عبدالقادر چندر
صاحب اور ملک محمد عظیم صاحب۔